پاݨی نال اساں گزارے کیتن، کچے وسلے نال، چٹݨی نال، لوݨ مرچاں نال اساں روٹی کھادی ہے۔ کہیں ویلے کھادی کائنی، بکھے پیٹ ہی ودے ریہے سے، ساݙے کول نہ ہئی خرچہ۔ ساݙا مال ہر شے اتھے ہی پھس ڳیا، اساں تاں جاناں بچا تے نکتے۔ 30,000 کشتی والے کوں بھریا سے، 22,000 دا ٹرک تے اتھاں پہنچیا سے جہانیاں شہر اچ۔ کجھ لوک شودے ٻݙ کے مر ڳئے ہن، کہیں دے بندے ایویں لڑھ ڳئے ہن۔ ٻال سارے ݙکھے ہن، وݙے وی ݙکھے ہن، مریض ہن۔ جنوبی پنجاب اس وقت سیلاب کی لپیٹ میں ہے اور متعدد علاقے بری طرح متاثر ہو رہے ہیں۔ گھروں کو اور کھیتوں کو شدید نقصان پہنچ رہا ہے اور حکومت کی جانب سے سیلاب متاثرین کو محفوظ مقامات پر منتقل کرنے کے لیے انتظامات بھی کیے جا رہے ہیں۔ حکومتی ریلیف کیمپ بھی قائم کر دیے گئے ہیں، مگر سینکڑوں افراد جو ہیں وہ حکومتی ریلیف کیمپوں پر جانے کی بجائے جہانیاں پہنچ چکے ہیں۔ یہ وہاں کیوں نہیں ٹھہرے، ان کے کیا مسائل ہیں، کیا معاملات ہیں، یہ جانیں گے انہی کی زبانی۔ اساں ستے پئے ہاسے، رات دے 3 وڄے ساݙے کول سیلاب آ ڳئے۔ اساں او ٻالݨ شالݨ کجیندے کریندے ساݙا او ٻالݨ لڑھ ڳئے۔ 3 ݙینھ اساں اپݨے گھر اچ ریہے سے۔ اتھوں میرا بھائی شودا ہے، اوندا اچے ہن کمرے۔ اساں اتھاں آ ڳئے سے، اساں اتھاں وی ٻہوں مٹیاں ڈھوٹن، ٹوئے لڳ ڳئن سارے، بچے ہی ٻہوں اوکھے اساں اتھاں کیتن۔ سیو پاݨی نال اساں گزارے کیتن۔ کچے وسلے نال، چٹݨی نال، لوݨ مرچاں نال اساں روٹی کھادی ہے۔ کہیں ویلے کھادی کائنی، بکھے پیٹ ہی ودے ریہے سے، ساݙے کول نہ ہئی خرچہ۔ انہیں منت میڑ کیتی ہے، ساکوں اے گھن آئن پرائیویٹ تے، کجھ ساݙے بندے آئن تے کجھ اساں سرکاری تے آئے سے تے اتوں اساں اتھاں رات 1 وڄے آ پڄے سے۔ ٻہوں سارے اساں تکلیف اچ ریہے سے۔ ہݨ اتھاں بیمار سے، ساݙے خرچے توں تنگ، ساݙے ڈنگر بکھ مر ڳئے، ساݙے بھوں بکل ہر شے لڑھ ڳئی ہے، مکان ساݙے ڈھہہ ڳئن۔ کشتیاں تہاݙے کول پہنچین تے کیڑھیاں کشتیاں پہنچین، کیویں آئے تساں کول؟ سرکاری کشتیاں آئن، فوجی ساݙے کول کشتیاں آئن، ساکوں اوہے وی گھن آئن۔ ڈنگر میرے کجھ جلال پور او بکھ کنوں اتھاں مردے کھڑن، کجھ میرے ڈنگر پاݨی اتھاں ہی چھالے اچ کھڑن۔ ساکوں ٹینشن ہے اپݨے گھر دے بچیں دی ہے، ساکوں ٹینشن ہے۔ مکان ہی ساݙے ڈھہہ ڳئن، ونڄ تے ݙیکھ سڳدے وے ساݙے مکان، ساݙی کجھ شے کائنی اتھاں پئی بچی پئی۔ جلال پور پیر والے دے ضلع ملتان، اساں خان ویلے دے رہائشی سے۔ ساݙے اتھاں ہر شے جیڑھے سیلاب ہے، ساری ہر شے ختم تھی ڳئی۔ ساݙے اتھاں فصلاں ہن، مرچاں رہی کھڑیا سے، ساݙے کول تل ہن، گھاہ ہئی ڈنگریں دا، ہر شے ساݙے بالکل اتھاں ختم تھی ڳئی ہے۔ جیلے ساکوں سیلاب ہے، ساکوں کوئی حکومت پہلے کائنی اطلاع کیتی۔ دریا والی سائیڈ تے خبراں ݙکھیندے رہ ڳئے، اساں ݙیہدے رہ ڳئے، کوئی وی اساکوں کوئی لا علم ہاسے۔ ساݙے کول اتھاں سویرے 4 وڄے جیویں سیلاب پہنچے، اساں نکتے سے، ساݙا مال ہر شے اتھے ہی پھس ڳیا، اساں تاں جاناں بچا تے نکتے، کجھ ساݙی عوام اتھے ہی پھس ڳئی ہے۔ اساں کشتی دے اتے آئے سے، 30,000 روپے گھدے کشتی والے، 2 ݙینہہ بعد ونڄ تے کڈھ تے آن ݙتے سی۔ باقی ساݙا ہر شے اتھے لڑھ ڳئی ہے، ہر شے ساݙی ختم تھی ڳئی ہے۔ ساݙی حکومت ایہو ہے، ساݙے کوں ساݙے نال تعاون کرے۔ باقی اتھاں آئے سے، اساں اپݨی مدد آپ آئے ٻیٹھے۔ اتھاں ہوں ویلے جلال پور ساݙے کوئی سہولت کائنی آئی۔ ساݙے اے اساں جہانیاں آئے ٻیٹھے سے، اے اپݨے رشتے داریں کول۔ اتھاں ساکوں ہݨ کھاݨا ملدا پئے، باقی ساݙے نال کوئی سہولت کائنی۔ ساݙے ایہو حکومت بھئی ساݙے نال تعاون کرن، ساݙے جیڑھے پچھے نقصان تھی ڳئے، ساݙے نال مدد کریسن۔ آپ جب وہاں سے جہانیاں آئے ہیں تو کشتی کا کرایہ دے کر آئے ہیں یا جس گاڑی پر آئے ہیں، کس طرح انتظامات کیے گئے ہیں، یہ بھی بتائیں گے۔ جی، اساں کشتی تے اساں 2 ݙینہہ اساں کشتی والے دی منتاں کریندے، پیریں ہتھ رکھے، پہلے ساݙے کولوں لکھ روپے منگے، چھیکڑی 30,000 روپے گھدے، ساݙی ادھی فیملی کڈھ تے آن ݙتے سی۔ ساݙے 22,000 گھدے ٹرک والے، اوں ساکوں جہانیاں پہنچوایا۔ کوئی مدد ٻئی حکومت کائنی کیتی، بس ایہو اتھاں ساکوں راشن کھاݨا ملدا پئے، بس مدد ایہو کریندے پئے۔ باقی اتھاں کوئی ساݙے نال سہولت آپ یہ بتائیں گے، آپ کہہ رہے ہیں کہ آپ کی آدھی فیملی جہانیاں آئی ہے، باقی آدھی فیملی آپ کی کدھر ہے؟ وہ جہانیاں کے کسی دوسرے علاقے میں ہے یا کسی دوسرے شہر میں ہے؟ جی، جلال پور پیر والے ٻیٹھے ہن، حالی کجھ اتھائیں وی پھسے ٻیٹھے ہن بیچارے۔ بس ایہو تعاون کرن، ساݙے وارث جیڑھے ساݙے رشتے دار ہن، ساکوں اتھائیں منگوا ݙیون۔ مکانات کی وہاں کیا صورتحال ہے؟ جن گھروں میں آپ رہ رہے تھے، کیا وہ صحیح حالت میں ہیں؟ کس طرح کی صورتحال ہے؟ جی، ساݙے مکان دا ہݨ کوئی پتہ کائنی کیا حالات ہن اتھاں، کیا نہیں حالات۔ مکان تاں ساݙے جیڑھے اساں آئے سے ہوں ویلے ساݙے ادھے ادھے ڈُبے کھڑے ہن۔ باقی ساݙے مال ہر شے اتھاں ہی پھس ڳئی، اور ہݨ کوئی پتہ کائنی لڳدا پیا ساݙے مال۔ باقی جیڑھی ساݙی برادری ہے، او آہدن بھئی ہر شے ختم تھی ڳئی، اتھاں کئی شے کائنی بچی کھڑی۔ اساں خان بیلے چوں آئے سے، کھوہ ماچھیاں آلا، ڳڑھ آلا مشہور ہے۔ اتھوں دے راہ اساں آئے سے بھئی اتھاں کھاوݨ پیوݨ کوں تنگ ہاسے۔ ساݙے کول کجھ شے کائنا ہئی، ساݙے ٻال ایویں، اساں ترائے چار جائیں تے رلدے ریہے۔ ساݙے مکان ونڄ ݙیکھو، کجھ شے کائنی بچی پئی۔ کجھ ہݨ ساݙے اتھاں ہن، کجھ اساں اتھاں ٻاہر آ ڳئے۔ مال ڈھانڈا ساݙا اتھاں پاݨی اچ کھڑے۔ حکومت ساݙے نال تعاون کرے تاں کر سڳدی ہے، نہ کرے تاں ول اللہ وارث ہے، اساں جتھاں روسوں کھاسوں، اساں ٻال تاں ڳل لاوݨے۔ اساں سئیں اپݨی مدد آپ نکل تے آئے سے، جلال پور پیر والے دے خان بیلے رہائش ہے ساݙی، تے سیلاب تے ݙُبے ہوئے سے اساں سئیں۔ ساݙے کول کوئی پیسے کائنا، اساں چندہ کٹھا کیتے سے اپݨے پیسے نال، آپ پیسے 30,000 کشتی والے کوں بھریا سے، کشتی والے ساکوں ٻاہر کڈھے، ساݙے 22,000 دا ٹرک تے اتھاں پہنچیا سے جہانیاں شہر اچ۔ اس طرح ساݙے رشتے دار ہن، آپ وی مزدور ہن، ساکوں کھویندے پن، ساکوں رہائش ݙتی پن اتھاں۔ ساݙے بندے پچھاں پئے پھسے ہوئے ہن، ساݙے فصلاں وی ݙب ڳئن ساریاں۔ آپ یہ بتائیں گے کہ وہاں پر آپ نے کون کون سی فصلیں کاشت کی؟ مرچاں وی ہن ہائیبریڈ، کپاہ وی ہئی ساݙی، تل وی وغیرہ ہن تے گھاس وی ہئی ڈنگریں واسطے۔ سارا سب کجھ لڑھ ڳیا، سارے مکان ڈھہ ڳئے ہن، ساݙی کہیں ہیلپ نہیں کیتی۔ بڑی مشکل نال اساں اے تیکر آئے سے، ساݙے مال ڈھانڈا اتھائیں ہے، ساݙے بندے اتھائیں ہن، کجھ پھسیے پئے ہن، کجھ جلال پور آئے کھڑے ہن، انہاں کوں کیمپ توں روٹی کائنی ملدی، چھوٹے چھوٹے ٻال ہن، کہیں ہیلپ نہیں کیتی۔ فوجی آئن اتوں بچا کے گھن آئن انہاں ساریاں کوں، وݙے وݙے نانگ ہوندے ہن پاݨی اچ، اتوں بارش ہوندی ہئی۔ کجھ لوک شودے ٻݙ کے مر ڳئے ہن، کہیں دے بندے ایویں لڑھ ڳئے ہن، ٻال سارے ݙکھے ہن، وݙے وی ݙکھے ہن، مریض ہن۔ ول کھڑے رہے ہیں پاݨی دے وچ، ٻئے کشتی والے نوں آواز ماری، انہاں نے تھوڑا تیل ݙتے، کجھ سواریاں اݙے چاتیاں نے تے ول ساکوں ٻاہر کڈھے نے۔ ساکوں پتہ ہے اساں جیڑھے حال نال اتھاں تک پہنچے ہیں۔ جب ہم ادھر پہنچے ہیں نا جلال پور میں، ادھر کیمپوں میں اس وقت کوئی سہولیات نہیں تھی، نہ ہی کوئی انتظامات تھے، وہاں پانی کے مسائل تھے، رہنے کے مسائل تھے۔ ہم اس لیے جو ہے نا اپنے رشتہ داروں کے پاس آ گئے ادھر جہانیاں میں۔ اب سننے میں آیا کہ ادھر جو ہے نا سہولیات ہیں، کشتیاں بھی اور زیادہ آ گئی ہیں، کھانا بھی صحیح مل رہا ہے، فورسز بڑھ گئی ہیں، آرمی ادھر آ گئی ہے، نیوی پہنچ گئی ہے۔ باقی جو ہے نا یہی سہولیات کی وجہ سے مریم نواز صاحبہ ادھر آئی تھی، انہوں نے اے سی کو بھی، اسسٹنٹ کمشنر کو بھی معطل کیا ہے اسی سہولیات کے فقدان کی وجہ سے۔ اب ادھر سننے میں آیا کہ بہت اچھے انتظامات ہیں۔ رات دا ستے پئے ہاسے، سیلاب آ ڳئے۔ 4 وڄے سیلاب آیا، اساں اٹھے سے، ساکوں آکھے نے سیلاب آ ڳئے، اساں اٹھے سے، ݙٹھے سے سیلاب ہئی۔ ساکوں پریشانی تھئی ہے، ساݙا مال ہر شے اتھائیں کر پھس ڳئی ہے۔ اساں ݙو ݙینہہ بعد اساں آئے سے، ہک ݙوہار اساں کھاݨا پکا تے کھادے، بعد وچ اساں کھاݨا نہیں پکا تے کھادا، بارش آ ڳئی ہے، ساݙیاں لکڑیں ہر شے پُس ڳئن، ساݙے اٹے پُس ڳئن، ہر چیز پُس ڳئی ہے، کوئی سامان ساݙا لڑھ ڳئے۔ ایں ٹائم we ساݙے بندے اتھاں پھسے ٻیٹھن، ساݙا ڈنگر وی پھسے ٻیٹھن۔ اساں اپݨی کشتی کروائی ہے 30,000 دی، اساں جلال پور آئے سے، 22,500 دا ٹرک کروائے سے، جہانیاں منڈی آ ڳئے سے۔ اساں اتھائیں کر دیرہ لائی پئے سے، ساکوں روٹی شوٹی کھویندے کھڑن، کوئی ٻاہروں آندن روٹیاں پکا تے ݙے ویندن۔ میرا بھرا، اساں ہیں ڳالھ اݙائیں آ ڳئے سے، سہولت کیتی ونڄے، ساݙا ٻاہروں پچھوں والا مال نکالا ونڄے، ساݙے بندے نکالے ونڄن، حکومت دی مہربانی ہوسی۔ اساں سئیں اوویں پہلے جلال پور پیر والے دے ہیں۔ کھوہ جڑ والا، کرموالی دے اساں شرقی۔ ٻہوں اوکھے تے ٻہوں تنگ تھی تے آئے ہیں۔ کئی نی چیز ساݙی بچی۔ صرف اوہو جیڑھا کوئی کھاندے پئے ہاسے، اوہو چا تے اساں ول سرکاری آئی اے ٻیڑی، ایندے تے فوجی تے اساں آئے سے۔ ساکوں ایہے چا آئن۔ اتے اساݙا حالات اوکھا ہے، ہݨ اساں ٻئے دے در تے آئے ٻیٹھے سے تے کھاندے پئے ہیں تے اتھوں مال تے ٻال تے اپݨے اے ٻال چا آئے سے۔ مال اتھائیں کھڑن، نہ انہیں دا گھاہ ہے، نہ کوئی شے۔ ہک بندہ ساݙا وی گھر گھر دا ٻیٹھے پیو، درخت کوں پکڑی ٻیٹھے۔ ہݨ ایہو کجھ مہربانی تھیوے، ڈھیر ڳالھیں کروں تاں ہکا ہے۔ ایہا سݨو سمجھو تے اساں تھے تنگ آئے سے تے ٻہوں ذلیل تھی تے شکر کیتے جو اتھائیں پڄ آئے ہیں۔ تہاکوں حکومت دے جیڑھے ریلیف کیمپ ہن، جیڑھے حکومت نے لائے ہن، اتھوں تہاکوں کوئی شے لبھی ہے؟ کوئی شے نہیں لبھی، صرف اپݨا وجود گھن آئے ہیں تے اپݨے ٻال گھن آئے ہیں۔ مال وی اݙاہیں تے کھاوݨ پیوݨ والی چیز وی اݙاہیں، ہر چیز، مکان کئی ایں گھڈے پن تے کئی ایں گرے پن۔ سامان اساݙے لوہے دے ہن جیڑھے، او وی اتھائیں ختم ہن۔ اساں اپݨا جی بچا آئے ہیں۔ جی، سیلاب وچ ہک ݙینہہ ساݙے ٻالیں کھاݨا کھادے، اوندے باوجود بارش آ ڳئی، سارے جیڑھے لکڑیاں ہن، ہر شے پُس ڳئے۔ ݙو ݙینہہ ٻالیں اوکھا گزارا کیتے، تریجھے ݙینہہ اساں اپݨی مدد آپ کیتے سے، کشتی کروا کے ݙو ݙینہہ بھڄدے رہ ڳیاں۔ اے میکوں سیلاب دے وچ سپ وی اتھائیں کٹ ڳئے، جیڑھے سامان شمون اساں ٻالیں کوں کڈھواوݨ دی خاطر ڳئے سے۔ کوئی اتھاں سہولت کائنا ایندی علاج شلاج دی۔ جلال پور آن کھاݨا کھادے، اوندے بعد کوئی اتھاں سہولت کائنا ہئی۔ اساں ایں وجہ توں اساں جہانیاں دا رخ کیتے اپݨے رشتے داریں کول۔ اساکوں کرایہ وی ہنائیں بھیڄے تے ساکوں گھن وی ایہے اتھوں توڑ آئن اتھاں۔ سہولت دی وجہ توں اساں اتھاں نکل آئے سے۔ ہݨ ݙسیندے پئن بھئی اتھاں سہولت وی ملدی پئی ہے، مریم نواز وی صاحب آئی ہے، باقی اے سی صاحب وی اتھاں بھڄدے رہ ڳئے تے باقی کوئی اتھاں کوئی کھاݨے دے کوئی انتظام کائنا ہئی۔ ستے پئے ہاسے، سیلاب آ ڳئے۔ اݙوں ول پچھے وی رشتے دار وی ہن، سارے فصلاں ہن، سارا کجھ۔ بھئی ساݙی رشتے داری وی ڈھیر ہے، نہ اساکوں سہولت ہے، نہ کجھ ہے، نہ ساݙے کول کھاݨا ہے۔ ہک ݙینہہ اساں پکائیے، ترے ݙینہہ، ݙو ݙینہہ بکھے رہ ڳئے سے، بارش آ ڳئی، اݙوں سیلاب آ ڳئی، اݙوں بارش دا پاݨی ہے۔ ساݙیاں لکڑیاں پُس ڳئن، ساݙا کھاوݨ پیوݨ کوئی انتظام کائنا ہئی۔ اساں اتھاں ݙو ݙینہہ بکھے ٻیٹھے رہ ڳئے، چھوٹے چھوٹے ٻچے ہن، اساں ٻچیاں کوں بچاؤں یا اپݨے ایہا کروں۔ ساکوں تاں کوئی سمجھ نہیں لڳی کیویں، اساں اپݨی مدد تے اپݨے اوندے تے آئے سے، کوئی ساکوں سہولت اتھاں کائنا ہئی۔ ہݨ اتھاں اساں آئے سے، ساݙے رشتے داریں ساکوں سݙوائے تاں آئے ٻیٹھے ہیں، ساݙے ٻال بیمار تھی ڳئے ہن، بھئی ٻال کیݙے چا تے ونڄوں، کیݙے نہ چا۔ اتھاں میں آن ݙسے میں کوئی سہولت ہی کائنی۔ ہک ݙینہہ او ڈاکٹر آئے، ول اوندے توں بعد ول کائنی، کوئی انتظام کائنی۔ حالی وی میری ٻچی بیمار ہے، ٻچہ وی بیمار ہے، ساݙے کولوں کوئی کائنی۔ پچھوں ٻئے رشتے دار ہن ساݙے کول، او وی ساݙے اتھاں ہی ٻیٹھن، او شودے روندے ٻیٹھن، او بکھے ٻیٹھن، او آہدن ساکوں بچاؤ وی، ساکوں کوئی ایہو کرو، ساݙے واسطے وی کوئی تعاون کرو، مہربانیاں کرو۔